حضرت سائين حافظ فيض محمد رحمة الله عليه الله تعالي ان جي قبر جي مٿان به ڪروڙا رحمت جا مينهن نازل فرمائي. ڀاء جن جي سڏ تي لبيڪ چوندي اوهان جي آڏو حاضر آهيان. شروعات ڪيان ٿو رب ڪريم جي ٻاجهاري نالي سان. مون کان بعد ۾ اسان جي سنڌ ڌرتيء جا بهترين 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 واعظ اسلام حضرت مولانا حافظ غلام مصطفيٰ مدظله العالي تشريف فرما آهن. ان شاء الله العزيز انهن جي مواعظ حسنه کان به اوهان مستفيض ٿيندا. شروعات ڪيان ٿو مان رب ڪريم جي ٻاجهاري نالي سان. ٻول آهن ته هتي تون ئي تون، هتي تون ئي تون، جاتي جاتي ڏٺم اتي تون ئي تون. رب جي ذات. ضرور ٻڌو هوندو عالمن کان ته حضرت پيران پير رحمة الله عليه سيدنا عبدالقادر جيلاني سڀئي چئو رحمة الله عليه انهن وٽ هڪڙا ٽي شخص آيا ته سائين اسان اوهان وٽئون ڪجهه پرائڻ گهرون ٿا. حضرت سائين انهن کي ٽي پکي به ڏنا ۽ ان سان گڏ ڇري به ڏني. ٽنهي کي مختلف طرفن ۾ موڪليائون، هڪ کي هيڏانهن، ٻئي کي هن پاسي، ٽئين کي ٽئين پاسي ڏي. فرمايائون ته اهڙيء جاء تي ڪهي اچو جاتي توهان کي ڪو به نه ڏسي. اهو ڪهي اچو پوء موٽي اچو. هڪڙو کڻي ويو جيڪو فرض ڪيو ڏکڻ واري پاسي ڏي ويو. اڳتي وڃي ڪري ڏٺائين ته ڪوئي ماڻهو ڪوئي ڪجهه ڪونهي. بسم الله الله اڪبر ڪري انهي ڪٺو پکي. ٻيو جيڪو ٻئي طرف ڏي ويل هو، انهي چيو ته سائين جن مون کي فرمايو آهي ته جاتي توکي ڪوئي نه ڏسي. ائين ته نه فرمايو ته جاتي ماڻهو توکي نه ڏسي. ڪوئي ان ۾ ته پوء پکي پرندا به ٿي سگهن ٿا. مان ڪوهان ڪو اوچتو پکي مٿئون اچي، پوء ته اهو ته ڏسي وٺندو. ڀلا جيڪڏهن پکي نه ته هيٺ زمين ۾ ڪولي ماڪوڙا ته مون کي ڏسندا، جاتي ڪوهندس. سائين ائين ته نه چيو ته جاتي ماڻهو توهان کي نه ڏسن. سائين چيو جاتي توهان کي ڪوئي نه ڏسي. پوء هن چيو ته يار پوء هاڻي هيئن ڪيان. ويو ويو هيڏي هيڏي ڪري هڪڙو وڻن جو جهڳٽو ڏٺائين. انهي ۾ ڏٺائين ته هيٺئون ڪو ڪيول ماڪوڙو به ڪونهي. جي اوچتو مٿئون ڪو پکي اچي ته اهو به نه ڏسندو. مان تڪڙ ۾ ڪهي ويندس. هن بسم الله الله اڪبر ڪري اهو ڪهي ڇڏيو. ٽيون جيڪو ويو، انهي چيو ته سائينء مون کي چيو ته جاتي توهان کي ڪوئي نه ڏسي. ڀلا ڪوئي نه ڏسي ني؟ پوء ڀلا ماڻهو ته نٿو ڏسي، ڪو جانور جيت جڻيو ته نٿو ڏسي پر الله ته ڏسي ٿو. ڀلا پوء مان ڪيئن ڪيان؟ الله کان ڪاڏي لڪان؟ پوء سوچي سوچي هن کي جاء هٿ نه آئي. موٽي آيو. سائين جن فرمايو، ڪوهي آيو؟ هنن ٻن ڏسيو، ڪاٿي پٽ؟ چي، هتي سائين ڪوهي آيم، ڪوئي ڪونه هو. هتي سائين هڪڙي وڻ جي جهڳٽي جي هيٺئون ۽ مٿئون ڪنهن جيت جڻي به مون کي نه ڏٺو، ڪوهي آيم. پٽ چي، تون سائين مان جيئرو موٽايم. ڇو؟ چي، توهان چئو ته جاتي ڪوئي نه ڏسي، مان ته چيم ته الله ته هر جاء تي ڏسي ٿو. پوء پاڻ فرمايائون ته پٽ تون رهه، هنن کي چئون اڃا توهان جي منزل ڪجهه پوئتي آ. هن کي رهايائون معنيٰ هر جڳهه تي رب سائين قرآن پاڪ ۾ به الله سائين فرمايو ته وهو معڪم اينما ڪنتم وهو معڪم اينما ڪنتم اهو هڪ توهان سان گڏ آ توهان جاتي به هجو توهان گهڻا جاتي به هجو اهو هڪ رب جي ذات توهان سان گڏ آ. بهرحال شعر جا ٻول اهي آهن، آهي شعر پراڻو، ٿورڙو توجه. هتي تون ئي تون، هتي تون ئي تون، جاتي جاتي ڏٺم اتي تون ئي تون، هتي تون ئي تون، هتي تون ئي تون. جاتي جاتي ڏٺم اتي تون ئي تون، تون حاضر ناظر هر جا، تنهنجي جاڏي تاڏي وهه وا. گل گل ۾ تون پن پن ۾ تون، گل گل ۾ تون پن پن ۾ تون، ۽ هجين ٿو خدا ڌڙڪن ۾ تون، تنهنجي تابع خلقت هر ڪا، تنهنجي جاڏي تاڏي وهه وا. تون شان ۾ پاڪ شراڪت کان، هر ڪوئي گهٽ تنهنجي طاقت کان. تون شان ۾ پاڪ شراڪت کان، هر ڪوئي گهٽ تنهنجي طاقت کان. هجي پير ولي يا پيغمبر، تنهنجي هستي سڀ کان بالاتر. تون ڏاتر ٻيا سڀ منگتا، تنهنجي جاڏي تاڏي وهه وا. تون ڏاتر ٻيا سڀ منگتا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه. گل گل ۾ تون پن پن ۾ تون، ۽ هجين ٿو خدا ڌڙڪن ۾ تون، تنهنجي تابع خلقت هر ڪا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه. تون زمين جي سڀني تهن ۾ ڀي، ۽ درياء سمنڊ جي جرن ۾ ڀي. تون زمين جي سڀني تهن ۾ ڀي، ۽ درياء سمنڊ جي جرن ۾ ڀي. تون سج ۽ چنڊ ستارن ۾، تون مالڪ فلڪن سارن ۾. تنهنجا اڻ کٽ آهن جلوا، تنهنجي جاڏي تاڏي وهه واهه. گل گل ۾ تون پن پن ۾ تون، ۽ هجين ٿو خدا ڌڙڪن ۾ تون، تنهنجي تابع خلقت هر ڪا، تنهنجي جاڏي تاڏي وهه واهه. هر درد ۾ تون هر عيد ۾ تون، هر سوچ ۾ تون هر ديد ۾ تون، هر درد ۾ تون هر عيد ۾ تون، هر سوچ ۾ تون هر ديد ۾ تون، چڳ چڳ ۾ تون رڳ رڳ ۾ تون، دڳ دڳ ۾ تون اڳ اڳ ۾ تون، تو آڏو کليل سڀ پردا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه. گل گل ۾ تون پن پن ۾ تون، ۽ هجين ٿو خدا ڌڙڪن ۾ تون، تنهنجي تابع خلقت هر ڪا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه. تون رفيق شفيق جو انداتا، توسان سڀ جا ٻانهپ جا ناتا. آهين کل ۽ ماس کان ويجهو تون، تن من جي پياس کان ويجهو تون. تون سائين سڀ جو مولا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه. گل گل ۾ تون پن پن ۾ تون، ۽ هجين ٿو خدا ڌڙڪن ۾ تون، تنهنجي تابع خلقت هر ڪا، تنهنجي جاڏي تاڏي واهه واهه.